الله الذي رفع السماوات بغير عمد ترونها ثم استوى على العرش وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى يدبر الأمر يفصل الآيات لعلكم بلقاء ربكم توقنون۔ اللہ ہما ذات انت کہ برز کتنت آسمان بی ڈیکیا کہ شما اش گندگا ئے، پدا قائم بیت عرش سرا، و فرمابردار کتنت روچ و ماہ، ہر یکے گردیت پہ وتی نام گپتگیں وہدا۔ خوب گیشینیت آیاتاں تاکہ شما وتی پروردگار ڈیک دیگا یقین بکنت۔ اے آیت دو مفہوم بیان کنگ بتگ، یکے ہمے کہ آسمان بی ڈیکیا اشتاتگ و یک معنی ہمش انت کہ آسمانا ڈیکی ہست بلے ما اش نہ گندیں۔ بلے امام ابن کثیر ء اولی ہبر گچین کتگ کہ اللہ قدرتانی لائق ہمائیں و قرآن ظاہر ہم ہمشی دلالتا کنت کہ آسمان بی ڈیکیا اشتاتگاں۔ تفسیر ابن کثیر وهو الصحیح ان شاء اللہ۔ یا مراد قیامت روچ انت کہ گوں قیامت قائم بیگا ماہ و روچ گردش ہلاس بنت و اشانی جند ہم فنا بنت۔ یا مراد ہمش انت کہ ماہ و روچ ہر یکے وتی حد و منزلانی تہا گردش کنت، کس چہ وتی حدا دیم گوست نہ کنت۔